یا شت، عطا شت، ترکاں شو، بکر شو، قندیل ءِ تمام شہر ءِ ویرانہ یک یکا دل۔ چونی بنائی بی میرا بندات کتا۔ آہائی چونی بنائی بی میرا بندات کتا۔ نازاکی منی ہم قندیل تمامی شہر میرا۔ ارشاد پرواز۔ ہچبر وتی تہا چہ نہ پرشتائی قاضی۔ تو کہ منا شرابی موالی گنوک کتا، تو کہ منا شرابی موالی گنوک کتا، تو کہ منارا بے وفا گشتائی قاضی۔ چو مریچیگیں انسان وڑا یک راہ نبا۔ چو مریچیگیں انسان وڑا یک راہ نبا۔ اور سابو چی شاعری آ کہ گنوکی بر تچکی مردی۔ شاعری او شاعری آ کہ گنوکی بلے تچکی مردی۔ او قاضی آ تہا وتی نام او نمیران۔ دیدار مردم قاضی تئی گموار نبا۔ انگت بلے تئی چم و سرانا یک یکا۔ دیدار مردم قاضی تئی گموار نبا۔ انگتی بلے تئی چم و سرانا یک یکا۔ بھائی صاحب، قندیل۔ دل تمامی شہر میرا۔ مہربانی قاضی صاحب۔ سوچن کہ یک قصہ من بڑے کاراں، آسمی بال بلائیں مردمے، یک روچے ما سنگتے ہستے، آ باز شریف انسانے، اے تربتا نام کے گوٹی، گوٹی، امداد۔ او موشن شی گلوکار کہہ گوں، گلوکار عارف بھی ہستے، شاہ جان بھی ہستے، من آسمی آواز دوست۔ تو آ حیران بھی، ظریف، غالباً ہو نا؟ آسمی۔ اچھا۔ نی ما ہارون شیخ صاحب، کم کم بکواس بھی کرے، کم کم شما سوچ بھی دے۔ ما زانتا کہ ما چو برواں پدا در بیاں، جمیل امام بھی من غور صاحب در بیاں، ساجد نورزی اگر اشتہ، استاد بگندے، استاد شوکت مراد ہم اشتہ۔ منی بڑے خواہش بیتا کہ دیوان توکا لاتے انچیں میں کہ بلائیں، نور خان نام کے بیتے تو شاہ جہان، عارف، مسلم صاحب، بلے ما آسمی صاحب ءَ را باز داد دیاں، ایں دتاں کہ آ است بلے زامران مردمے۔ بلے ایشی چہ مسلم بھی ہم دے گئے، شما سیاد وارث ہے۔ لیکن بعد آ نور خان ءِ کمو کاپی کاں، بلے آسمی است نور خان ءَ کاپی نہ کاں، مسلم ءَ کاپی نہ کاں، عارف ءَ کاپی نہ کاں، ایشی وتی اندازے است۔ ما گوشیں آسمی بلوچ باز بلائیں فنکارے۔ اور منی نیک تو ایشی گون ہمیشہ واسطہ۔ آسمی صاحب، تو وتی دل ءِ تبا ہما پربند کہ تو منی اولی برا گوشتا ہمے گوش۔